ڳالهه ٻڌو. جي ابا جي. هاڻي پاڻي ۾ به ٿورا ڏينهن بچيا آهن. ها ٻه ٽي ڏينهن. بورنگ تي ٻج مان ان جي ڪري پوکرايو ته جيئن پاڻي پڄي ته رنبي سني تي. ها ٻج ماشاءالله ڀلو ٿيو آهي سائين. ڀاڻ ڏيوانس ٿو. ها هڪڙي ڇنڊ رهيل آهي سائين اهو صبح ڀاڻ ڏيو نه سائين. ۽ ٻيو ڳالهه هن ۾ جيڪو گند ٿيندو آهي نه گاهه جيڪو ٿيندو آهي گاهه جي لاء مان هڪڙو دوا هاڻي ٻيو آندو آهي. جي. اهو ضرور هڻائي چاسين. ها سائين ڏيو حاضر. هن ۾ معنيٰ گاهه صفا ختم ٿي ويندو. بلڪل هڻائينداسين. اهو معنيٰ ڪم توکي ڪرڻو آهي، ٻج کي به هڻڻو آهي ۽ جيڪي ٻيا تو سان گڏ آهن نه ڀر ۾ انهن کي به سمجهاء ته معنيٰ ڪيئن هڻڻو آهي، مان توکي سمجهايان ٿو. السلام عليڪم ڀوتار وڏا. وعليڪم السلام وعليڪم السلام چاچا بسم الله. ڀوتار بابا. تون صبح کان وٺي فون ڪيو آهي ته هوڏي اچ ته هلڻو آهي هوڏي. بابا ائين هاڻي تان منشي سڄو ڏينهن گهر ويهندا ته پوء ڪيئن ٿيندو هاڻي هي ويٺو آهي زهر کان دوا کان ويٺو آهي. ها سائين مون جيڪو آهي بابا چيو ته گڏيا هلنداسين ڀوتار ڏي ڪم بابا آهي تان جو. جي. عرض آ وڏيرا. ابو هٿ نه ٻڌ بابا اسان کان وڏو آهي. اسان جا محسن هو ڀا هڪڙي چاچا آرام سان آرام سان چاچي کي ٿورو هٿ ڏي ٿورو ويهس. ابا هڪڙي ڳالهه ٻڌ. بابا هڪڙي ڳالهه ڇو ٻڌا تون سو ڳالهه ڪريس ڇو ڀلا. هي ننڍڙو هيو هيترڙو هيو ته مان توکي ڏئي ڇڏيو هو. اڇا هاڻي وڏو ٿي ويو کسندي. اڇا صحيح آ بابا ننڍڙو هيو صحيح آ مڃان ٿو. سمجهي ابا هاڻي هن کي هيئن ڪر اچڻ وڃڻ ۾ ڏاڍي تڪليف ٿئيس ٿي مانجهه کي پيارو پٽ آ هڪڙو آ هن کي هاڻي هڪڙو ڪو گاڏڙي وٺي ڏي اسڪوٽر چيو هئي ته اليڪشن ۾ کٽيندم مولا خوش ڪندئي ابا الله خوش ها ماما نه نه گناهگار نه ڪر اسان کي زور چتو ري هي هٽو ڪٽو ويٺو آ باقي ڇا جي لاء ويٺو آ هيڏي ٻاهر کي زور ڏي ٿو ري تنهنجو هٿ پيل هوندو نه پوء چاچو نه هٿ وجهندو سمجهندو ڪر چاچا ڳالهه توکي ڇا ٿيو لڳي ٿو ته منشي مٽائڻو پوندو. ٿورو ٿوري به تنهنجو ڪم آ تون يد تون منهنجو منشي آ ڪو زميندار آ ڪو ڇا آهي نه راڳ ٿي راڳ ٿي رهيو نه ابا هن کي ڪم زهر ڏي کائيندو منهنجو مطلب آ ته زهر وجهندو ڏي کڻي ويندو. ابا مانجي طبيعت ٿورو نه ٺيڪ آ مانکي بلڊ پريشر منهنجو ٿورو لو آ مانکي بابا چاچا ٻڌاء ته مان وڃان. ڳالهه ٻڌو خوشخبري ڪهڙو ٻڌايان مان هن کي سڱ ته ڪونه وٺي ڏيندم. بهرحال توهان گاڏي جو چئو ٿا اليڪشن الله جي مهرباني کٽيو آ سا. ابا اها به ڳالهه ڀلي ڪئي ٿي الله ٻچن ۾ شاهه رکندي هڪڙو سڱ به وٺي ڏيس غريب آهيان مان. الائي تنهنجو اهو سڄو حرڪت تنهنجو آ مان سمجهان ٿو. نه بابا پاڻ چيو ته. نه هيتري ٽيم تائين ڪڏهن بابو نه آيو. 2 لک رپيا خرچ ڪندي ڇا ٿي پوندي وڏيرو مان. بابا ڪنداسين ڪنداسين ڇوڪري جو شادي به ڪنداسين ڇوڪري کي گاڏي به ڏينداسين ۽ ڇوڪري کي جيڪو آخر ۾ مارينداسين ان جو مطلب آ ته هن جو جهمر ڪنداسين شادي ڪرائينداسين. بهرحال توهان تقريب ڪيو آهي مون کي شرمندو ڪري ڇڏيو اٿو. مان هن مهل تائين هن کي معنيٰ ڪجهه نه پيو ڏيان. ٿورو اسان کي پنهنجو ضرورت لڳي پيون. بهرحال هاڻي اڇي ڏاڙهي تنهنجو هاڻي مان کي اسان کي ماري ٿو. ها ڀاء اڇي ڏاڙهي سان آيو آهيان هيڏي هيڏي تڪيندس به ڪر ٿورڙو. بابا هيڏي اکيون ڪر ته چاچي کي ٿورو هٿ جهليس نه بابا. ٿورو هٿ هن جو هليو ويندو. چاچي کي سمجهاء نه ٿورو وات سان ڳالهاء سمجهائيس ٿورو. باقي ڇا سان ڳالهايان؟ هي هٿن سان ڳالهائي ٿو نه ته مان کي بهت نه ڀاء مان تنهنجي ڏاڙهي ڪون وٺان ٿو نه هيڏي. بابا ڏاڙهي پٽيندين ڇا چاچا ڀلا ها ڪيوسين نه سائين. هٿ ٿو لائي هٿ ٿو لائي. هٿ ٿو لائي. ها پٽ نه ٿو. ڳالهه ٻڌ سڀاڻي تنهنجي ڇوڪري کي گاڏي به ملندو ۽ ٻئي ڏهاڙي مڱڻي ٿيندو ۽ ٽئين ڏهاڙي شادي ٿيندو ۽ چوٿين ڏهاڙي پوء منهنجو مطلب جيڪو توهان هن کي وٺي وڃوس. الله خوش ڪندي بابا الله ڇڏي چس ٻاهر ڇڏي چس پوء مان توسان ڳالهايان ٿو. وڏيرو جهنڊو خان زنده باد. ها ها زنده باد. الله خوش ڪندي بابا. وٺي وڃوس. هٿڙو ڏي ابا هٿڙو هاڻي ته شادي به ٿي وئي ٿي پئي پوٽن جو مالڪ ٿيندم ها ائين کل کل ملي کل ائين ها. سائين پوء مان کي زهر ڪهڙي مهل ملندي؟ بس توکي هاڻي ڏيون ٿا رات مر. اڙي بابا زهر. مال کائڻ جي لاء زهر هوندي آ ڇا؟ ٻج جي لاء آيو آهيان مان. هاڻي هو ڏٺي منشي وٺي آيو پنهنجي پيء کي. هاڻي اسان اليڪشن ته کٽيوسين. هاڻي معنيٰ ماڻهو اسان جي ڪڍ باهه ٻاريا صبح شام نلڪي کان اچن ٿا اسان کي نالي ٺهرائي ڏي اسان کي باٿ روم ٺهرائي ڏي اسان کي بورچي خانو ٺهرائي ڏي اسان کي روڊ ڇا جي لاء ڏيان مان نوڪر آهيان ماڻهن جو. ها اهو ها سمجهه. بهرحال هاڻي هن چاچا کي به مان ها ڪيم نه ڏينداسين ڪونه بهرحال هن کي خوش ڪندم خرچو پاڻي ڏيندومانس باقي گاڏي ٻاڏي ڪونه پر سائيڪل ڏسون ٿا هڪڙو وٺي ڏيونس ٿا هاڻي چاچي سان ٻولي به ڪيو آهي بهرحال تون هاڻي مان چوان ٿو ان جي پاڙ پٽ ور تون چوندو دير ڪئين چاچي کي ڇڏڻ ويو مري ويو منشي اچي ها هلي آ ها چاچي کي گاڏي ۾ ويهائي ويو خوش آ مان ها نه شادي بادي ڪونه ڪرائيندومانء ڀا سائيڪل وٺي ڏيان ٿو هڪڙي. بابا ته ڪو ته جهمريون ڪري ٿو گهر ٿو وڃي ته تنهنجي شادي وڃي جهمري ڪري ٿو وڃي ٿو نه اهو خوشي ۾ رات مرندو بس ها دل ڦاٽي پوندو آهي نه ماڻهن جو خوشي ۾ واه سائين واه ڪيا بات هي ڪيا بات هي توهان جو به جن ڇٽي پوندو منهنجو به جن ڇٽي پوندو اڙي بابا عذر ڪنداسين ان جو ديڳ لائينداسين بس ٻيو ڇا کپي توکي يار هونء شادي ۾ خرچ ڪيا آهيان هاڻي هن جو ڪانڌاڻو مان ڪندم نه پوء انهي کان شادي ۾ خرچ ڪر اهو ڀلو ني معنيٰ شادي ڪندي شادي ڪندو هاڻي تان ننڍو وڏو ٿيو آهيان. سائين هاڻي توهان جو خيال ڇا آهي ته شادي ڪرائيندؤ؟ ڪا رن زال ڏس پو ملي ته پو وٺي ڏيونس. واه سائين واه ڪيا بات هي. ابا سائيڪل به ملندو توکي مائي به ملندو صحيح آ هاڻي ابي سان جيڪو آ تون مائي کي معنيٰ سائيڪل تي گهمايان. ها ها پيٽرول جا پئسا. بهرحال هاڻي وڃ تون هن کي زهر ڏي ته کائي منهنجو مطلب آ ته زمين ۾ وجهي ته پوء وري گاڏي ڪڍ ته هلون. ابا وڃس تون هوڏو گدام گدام مان ڪڍايس ڀاڻ به ڏيس. 10 ٻوريون ٿي ڀاڻ جون ٻڌائي ڇڏيس 10 ٻوريون. هن کي خبر ناهي هلندو آ منشي ڇا جو آ. حساب ڪتاب سائين اتي 8 ٻوريون ڏي ٿو. بابا ڏيندو تون وڃ. 8 ٻوريون ڏي ٿو. گند وارو دوا به ڏيس. هل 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 ڇڏ ڇڏ وڃ. مان زهر ڏيان ٿو پر هن کي مري. ها ها مري. عجيب ماڻهو آ، اليڪشن اڃا کٽيو نه آهي معنيٰ ماڻهن اسان کي ويل ۾ وڌو آهي. ڪياسين ووٽ ته ڪياسين، ڌوڙ ته پاتوسين منهن ۾. هاڻي معنيٰ پئسو به اسان وٽ ته آهي، واقعي به جام اليڪشن ۾ مال به جمع ٿئي ٿو نه، تڏهن ته اسان به ڇتا ٿيا آهيون. پر اسان غريبن کي ڏينداسين ڪاٿي؟ اسان وڏيرا پنهنجو. چڱو هاڻي الله ڪاوي. عبدالله جو چينل اٿو، ان کي سبسڪرائب ڪيو، لائڪ ڪيو، ڪمينٽ ڪيو، شيئر ڪيو.